Salam alaikum. قلنا un jour ou l'autre خدينا un produit من الغيون في magasin ولا حاجة وقعدنا نثبتوا de la composition متاعو. جات période نبهونا على E441 اللي هو présent dans certains aliments واللي هو gélatine de porc. donc كلنا خدينا liste des ingrédients وقعدنا نثبتوا فما شي حاجة فيها gélatine de porc معناها حاشاكم حلوف. Donc, حبيت اليوم هذاك علاش نحكي لكم على les additifs alimentaires. Donc, par définition, هذوما des substances ajoutées aux produits industriels pour améliorer l'aspect, le goût, la conservation, etc. La classification بتاعهم تلقاهم E150, E419. Donc, ديما E من الأول اللي هو يحبوا يقولوا به approuvé par l'Union européenne. ومن بعد les classifications اللي هما في الصون ce sont des colorants, 200 conservateurs, 300 antioxydants, 400 épaississants stabilisants, 500 régulateurs ou anti-agglomérants, 600 exhausteurs de goût, 900 gaz propulsants, cire et édulcorants. هذوما باش نقف على deux spécialement de هذوما le E600 قلنا exhausteur de goût. C'est un agent chimique pour augmenter l'intensité de la perception olfacto-gustative. Exemple, un produit اللي هو très contesté, le glutamate monosodique, le E621. يقولوا أنه excitotoxique ou أنه neurotoxique, معناها يمس حتى المخ ويعمل une agitation, une perturbation في المخ. تولي معناها تتسبب لك في hyperactivité الله لا يقدر علينا. ال E900 قلنا فيهم les édulcorants. اش معناها un édulcorant? C'est une substance qui confère à un aliment la saveur sucrée. من بعد أتنجيو على deux exemples نتاع édulcorants. وبما أن on peut pas traiter tous les aliments اللي عندنا في تونس وفي التنوع نتاعهم أنا جست شفت أماهم أكثر فيهم أديتيف بالطبيعة كل ما هو كونسيرفي وكل ما هو بلا بريباري وكل ما هو فياند حاضرة وكل شيء. دونك حبيت ناخو لي بوات لي بواسون اون بوات لي بواسون اون بوات. دونك الكانات هذوما باش نحكي عليهم اللي هما فيهم دي اديتيف. باش نبدا بان اديتيف important اللي هو في هذا le E104. C'est un colorant jaune qui s'appelle jaune de quinoléine et يتسبب في hyperactivité, des allergies, asthme, inflammation cutanée, etc. Donc هذا interdit من les États-Unis, من Norvège, Australie et Japon. هكا باش تشوفوا معناها البرودوي هذا يتباع في تونس sans problème. البوغامونت toujours هي كولورها verdâtre, vert-menthe معناها. دونك قلنا زيدينها كولورون جون. دونك pour donner le vert يزيدوها le E133 اللي هو bleu brillant FCF. encore فيها un colorant E150D اللي هو caramel au sulfite d'ammonium. c'est un additif très controversé. خلينا في ال E104. ال E104 موجود زادة في ال Viva Citron. Viva Citron هذه فيها ال E104 زادة malheureusement. قلنا ال E150D اللي هو الكراميل كولور كراميل موجودة في البوغامونت، موجودة في ال Viva Cola، موجودة في البوغاسيدر، موجود في الكوكا كولا تعرفوها، موجود في الكوكا كولا زيرو. دونك الكوكا كولا زيرو قلنا بما انها ما فيهاش سكر فيها دي زيدولكورون اللي هما قلنا يعطيو لاليمون اون سافور سكري. موجود فيها ال E950 وال E951. ال E950 اللي هو الاسيسولفام بوتاسيوم والا اسيسولفام K. وعندنا الاسبارتام. الاسبارتام هو عنده un pouvoir sucrant de 100 fois plus que le saccharose معناها sucre normal. donc حبيت نحكي لكم على الاسبارتام بالطبيعة التولى ثبت عليه حتى شيء معناها بطريقة علمية انه مضر. mais il est فما 900 publications scientifiques
يحكيو على لي زيفي سكوندير نتاعو اللي هما تري غراف، و في الديسكريبسيون حطيت لكم ليان نتاع فيديو يوتيوب، دونك تفرجوا عليها تري امبورطون. مالوغوزمون بالانجلي ميسالش. باهي E211 لي بواط هذوما فيهم ال E211 اللي هو البنزوات دو صوديوم، كيف كونتيستي كيلكو شوز دو غراف. وفيه ال E331 اللي هو لو سيترات تريسوديك. لو سيترات تريسوديك هذا موجود في لي بواسون الكل، يا E330 يا E331. دونك sauf الكوكا كولا والكوكا كولا، sauf الكوكا كولا، مي الكوكا كولا فيها لو E338 هي والكوكا كولا زيرو فيهم E338 اللي هو لاسيد فوسفوريك. لاسيد فوسفوريك هذا فما دراسة علمية تثبت أنه أبارتيغ من دو فيغ دو كوكا فيهم لاسيد فوسفوريك أكوز دو لاسيد فوسفوريك نجم واحد تجيه اون انسوفيزونس رينال، قصور كلوي. دونك فيت اتونسيون ما تكثروش من الكوكا وما تعملوهاش حاجة يومية. باهي عندنا مثلا البوات هذه فلوريدا فيها ال E160A اللي هو كولورون، سي لو بيتا كاروتين سينتيتيك. سينتيتيك معناها موش ناتورال، دونك يصنعوه في لابوراتوار. فما ال E330 قلنا موجود في كل شيء، كان كوكا كولا اللي هي فيها الاسيد فوسفوريك، دونك ال E330 هو الاسيد سيتريك موجود في الكل. عندنا autre chose qui est très grave اللي هو ال E110، c'est une coloration jaune orangé sunset اللي هي موجودة في الأبلة الجديدة والقديمة، بدلوا لها لومبالاج وكاو بدلوش الكومبوزيسيون. دونك هذا c'est un colorant mutagène et cancérogène catégorie 3 interdit en Union européenne depuis 1995. ما عندي ما نقول معناها. باهي نتعداو لدوتر معناها أخطاء الجازوز هذا كله. دونك كيل فو ايفيتي ا تو بري بالحق، معناها خليوها واحد فال يشرب جازوز، ماذا بكم تنقصوا على الاخر. حتى اذا كان تحسوا انه عنده فايده ديما الغله الفرشكه ديما احسن. على كل الشاركوتري والفيوند تريتي هذوما زاد فيهم مشاكل، انا جوست ما ثبتش فيهم برشا وما عنديش في الدار، دونك جوست هكا باغازار شفت كباب المزرعه مثلا مكتوب عليه برودوي الرجين huile de soja و gluten de blé، donc فيه دي برودوي الرجين. هذايا من غير ما نحكيو النيتريت والنيترات اللي هما يعملوا كونسير دو لوستوما، ال E249 E250 E251 E252. دونك هذوما لي نيتريت لي نيترات موجودين بكثرة في التريتمون نتاع الشاركوتري. ان توكا نحيي فيهم الترونسبارونس نتاعهم انهم كتبوا برودوي الرجين. باهي en contrepartie مشيت لقيت هزيت سلامي سليمة، دونك لقيت فيه ال E407. Le E407 c'est le carragénane, c'est un extrait d'algues rouges يتسبب في des inflammations intestinales et le cancer colorectal. rien à dire. à part هذاك الكولور روج جايبها من E120. انا توا باش نحكي على E120 موجود هذا في السلامي اللي حكيت لكم عليه، ما ثبتش لي سلامي الكل حق، ما عنديش مشكل انا مع مارك معينه. دونك ال E120 هو لاسيد كارمينيك، هذا تستعملوا ان انسكت يستعملوا كوم ارم دو ديفونس كونتر سي بريداتور. انسكت تسيب لاسيد هذا اللي هو الكولور نتاعو لو روج كارما، واللي هو يستعملوه كوم colorant. Donc هذه الانسكت c'est un insecte sans pattes اسمها الكوشني. دونك ال E120 حطوا لكم معناها في انسكت هذا اذا كان لطف بنا ربي وعملوا لنا حاجه ناتورال، خاطر ينجم يكون ال E120 سينتيتيك مصنوع في لابوراتوار avec des agents chimiques. فوالا هذا ال E120 موجود زاد لقيتو في هذه وفي هذه
وفي اليogurt aux fraises. Donc فيهم ال E120 سامحوني هذوما aromatisés aux fraises. Donc هذه فيها وهذه ما فيهاش. Donc هذه حاطين فيها un arôme de fraise synthétique وهذه un arôme de fraise synthétique plus الكولوراسيون. هذه لونها ابيض من الداخل وهذه لونها روجاتر خاطر فيها الروج كارمال اللي حكينا عليه الكولورون. باهي كي نقولوا اروم ناتوريل واش معناها حاطين فيها فريز. هذه اش معناها اروم؟ la plupart du temps sont synthétiques à cause de leur bas coût. وإذا كانوا naturels, ils ne sont les arômes هذوما ne sont pas forcément extraits de fruits وإلا végétal, mais obtenus de moisissures et de champignons ou à partir de la culture de bactéries. Donc هذوما هما les arômes artificiels partout. فما des arômes artificiels في الياغورت اللي يقول لك بقطاع الفراولة وما نعرف شنو ثبتوا اسكو ابار قطاع الفراولة وحاطط حاجة أخرى ولا لا. و le mieux de prendre les yaourts naturels والا اعملهم وحدك. فما الياغورت ياغ تو تنجم كل واحد ينجم يعمل الياغورت نتاعو. باهي اون باس توا باش نحكيو على E171. سي لو ديوكسيد دو تيتان TiO2 اللي هو كولورون بلون. وفي لي برودوي كوزميتيك كيما حكينا في لي زوتر فيديو اسمه CI77891. دونك هذا اون لو تروف سو فورم دو نانو بارتيكول. اش معناها نانو بارتيكول؟ معناها الديامتر نتاع البارتيكول اصغر من 100 نانومتر. والنانومتر هو 1 مليارديام دو متر. معناها 1 متر قسمه على مليار تلقى النانومتر. دونك هذوما فو التاي نتاعهم تري ريدويت ils franchissent les barrières biologiques, traversent la barrière hémato-encéphalique et atteignent le cerveau. Inhaler ces produits, c'est avoir ces particules à l'intérieur des organes et des cellules, cerveau, foie, cœur, poumon. Et ça affecte le système immunitaire des intestins. Faites attention au dioxyde de titane. Ben, les lobbies industriels بطبيعة مطفين الضوء على الدونجي نتاع النانو بارتيكول هذوما وشيرش à mettre en place un projet anti-étiquetage. هما ماذا بيهم ما يحطوش حتى شيء على لي زومبالاج ويقول لك معناها انا اذا كان حطيته اكسبري جو في لو سينيالي. اذا كان انا حطيت اون موليكول وتفتفتت ولا تكون سويت سيت موليكول دي نانو بارتيكول ما مانيش اوبليجي باش نحطها. وبالطبيعه ديما كوم كوا ما في بالهمش كل شيء. دونك هذا ديما نحكي على لوروب. انا في تونس ممكن موش مطروح السؤال حط اللي تحب انت. ومستغلين بالطبيعه انهم les labos ne sont pas équipés du matériel nécessaire pour détecter les nanoparticules puisque لازم des outils d'analyse performants tels que la microscopie laser. هذا c'est un système بالطبيعه شنو باش نحكيو عليه. c'est un système non transparent, intouchable, mafieux وكوميرسيال اكثر منه معناها وطني ولا حاجه. ما نحكيوش اخلاقيا ما نحبش نحكي على السوجي جمله. دونك حاجه اخرى فما دو برودوي خايبين زاده اللي هما E320 و E321 اللي هما لو BHA et le BHT زاده موجودين في الديودورون وحكينا عليهم. دونك فيت اتونسيون احنا ما نجمو نحاربو سيستيم هذايا كان en étant attentif à ce que nous mangeons en boycottant les produits هذوما. كيما قلت لكم هذه بالحق هذه فيها برودوي dangereux أقصى درجة وهذه كيف فيها برودوي كيف زاد هذه dangereux بالباهي. دونك احنا لازمنا نكونوا دي جون كونسيون ونحاربوا السيستم هذا avec d'une façon civilisée. Merci pour tout le monde et à bientôt dans une autre vidéo.